Bismillah velhamdülillah ve salatu ve selamu ala Resulillah ve ala alihi ve men tebi'ahu ve men wala. Rabbi şrah li sadri ve yessir li emri ve hlul uqdeten min lisani yefkahu qavli. Allahümme cel ameli kullu salihan ve li vecihike halisan. Allahümme amin. Pirs Allah subhanahu ve teala ikhlas kirineke pak ji bona Allah subhanahu ve teala be çi riya ji keseke re tune be. Riya yanî tu nîşanî xelkê dibikî ne ji bona Allah be. Tu pişiya xelkê bikî tu keseke bawermendî yan îmandarî. Fe tim pirskin ji Allah Xwedê ve ji te dûrî wexîne ya Rab. Allahümme amin. Berî ve deme, berî ve derse me behsî çi dikir, me behsî esma û sifat kir. Haliyen li ve deme yani bila wila bimîne biheyth hûn zanibin çi ye esma û sifat wan nas kir. Û inşallah piştî em Taif el Mansura xelas kin biiznillahî celle fi ula em شرح العقيدة الواسطية أو شيء ابن تيمية رحمة الله عليه إن شاء الله أم شرح بكن شروفة بكن إن شاء الله تعالى. جبون إنسان فير به فير أولي خبا ديني خبا الفدمي فتنة يعني. والله تخش يا سبحان الله العظيم. يعني خدا فضل مزن برستي سرمدة خستية. أري والله. ورحمة سرمدة خستية حطني هيشت أم فێر بن دینی الله ئەم فێر بن. هیشت ئەم پێش کەون نەهیشت یعنی ئەم پشت کەون. هیشت ئەم فێری تەوحید بن. والله کەسی نە نوری تەوحیدا ڕووناهی تەوحیدا ظلماتی بدعەت و شرکدا. فنعمتك مزنة جاء الله سبحانه وتعالى هیشت ئەم فێری تەوحید بن. فتم سپاسیە الله سبحانه وتعالى بکن. ئەرێ والله. يعني نج رحمة الله بأم هداية ندبون برستي. فالحمد لله. بعدما بحثي لا إله إلا الله بكن قلكي جرنجا قلكي مهمة بيويستا چيا لا إله إلا الله يعني هر كسك بيجي لا إله إلا الله خلاص. دبا مسلمان دبا موحد تجي لا إله إلا الله. بتشي آتي قريدايا باعتقاد باوري فعلا چه إله معبود مطاع مستحق عبادتوي تن أذبكم خنجي الله. تا حصرا إشكا جاء الله را. چه إله هذا؟ لا معبود لا معبود بحق إلا الله. أو معناتي معناي لا إله إلا الله. چيا؟ لا إله درك نواهيا. لا إله إلا الله درك نواهيا. لا إله نفيا. شيء يعني نفي؟ نفي يعني تحمي تشت نفي كرن وتإثبات جه الله را كر. إثباتي چه؟ إثبات ألوهية وربوبية، إثبات حكم، إثبات خلق، مدبر، مليك. سبحان ربي. بالرغم إنسان مخلوقة باشا مخلوقة خلق يعني أم خلقوا من غير شيء أم هم الخالقون؟ أم خلقوا السماوات والأرض. إنسان تاريخ چه دبا تشتق ويتشي كربه لأن خلق جن صدفة فلسفي ها جن صدفة باشا أو صدفة ها بني تشاو قوتني وان تناقض دايا بني رن تشاو أو فيديو بلكي تشكي دريج به باشا دبجن أم جن صدفة هاتنا الصدفة شون ودم لازمها تشاو الصدفة ولا تشيبو وصدفة صدفة متكرر نابه تشاو أفا متكررة. يعني إنسان هرتمته عرض عزمان تشاو تشيبو. فأنا معقول أفا صدفة به. وصدفة إرادة لازمة. صدفة إرادة لازمة. تشاو بإرادة تشيبو. Ha? Taban Allah fealun lima yurid. Çawa ew sıtfa îrade kire insan jî û çawa îrade tê we sıtfê heye. Çi yani mane tê vê gotine? Ew bara ber bêjim. Ava namûneke xweş e. Destegî qedeh. Sıtfe vedere ji bo ez pê bigirim û ji bo ez çaye vexim. Nebije wala sıtfe û bê eger te got sıtfe yani te sebeb te hil kir, helweşand, te işkand. Sebeb nema tê de. Ey sebûb sebeb hebûnî ve destige nema. Bûye tişteke eşwaî. Edem. Ha. Bûye tişteke edemî. Eger ev destiga ne li ve dere bûya, ez behsê ve destige dikime, nemûne çi ye? Em li ve dere ne. İnsan û heywan û çiya û dar. Ev çi ne sıtfe ye? Ew sıtfe çi bû? Heke tu bêjî sitfe û bê îrade çimkî em hebûnî me ji bo em îbadetî Allah subhanahu wa teala bikin. Berî ve care me got. Wa ma xelaqtul cinne vel insa illa liya'budun û illa illa edat illa bi erebî. Bes bakî me gotî hedefek heye, gaîye ye, ne mucib e, tu ne mecbûrî. Bes tu xuliqî ji bo we tişte. Fam kir? Tu xuliqî ji bo we tişte. Fegava ew kesana mulhid gavanî edemî yani xasan edemî. Gava dibêjinî yani ew eşwaî. Jin wala bê armanc e. Bê armanc tu gava tu wila tu dibêjî bê armanc îzan te vedere aqil te işkand ha û her pênc hisiyat te işkandin. Çawa me xwe nas kir? Bi aqil. Ha? Taban cem te çav heye, go heye, dev heye, ava jî jî hisiyat e. Dest heye, meselen meselen meselen. Ha? Ava çayê min germ e, hîn nû e, nû e. Ev em destê xwe kire ser çaye, a germ e. Ava jî hisiyet, hisiyet e. Min hissom te da. Melmusiyet. Ha? Û ne bes wila, aqilê min jî zane eva germ e û çavê min jî dibîne dû yan dûman jê derdikeve ya. Û ha? Min tehm kir ev jî ziman e û ziman jî zane germ e. Fevedere îşê aqil heye le tune? Heye îşê aqil. Tu gava ji min re bêjî, gava mulhid dibêje eşwaî ye, te aqil te kire bin nigê xwe, xelas. Her biçêre. Eva bûye wekî qanûnî daristan. Çi yani daristan? Yani gabe. E bûye daristan. Ma'na nema, ma'na hebûnî min nema, sebeb wicûdî min nema. Eva bûye xelas. Qîmetî însan nema. Subhana Rabbî ellezî xeleqes semawati vel arde fî sitteti eyyamin thumme istewa alel arş. Subhanel xaliqul bari'il musawwir. Çav dibîne, her tiştî çav dibîne. Û rîsala dişîne aqil ra. Û aqil dibîne bawer dike. Hel tune bi rastî. Xaliqek heye û hêja ye em îbadetî wî xaliqî bikin. Sidfe û edemî û eşwaî û lawucûdî ew walla heta naka şerê hev dikina pita pitê hev dikina. Çareser kirin yanî hel kirin hel nekirin. Heta naka nizanin mesele çi ye. Ha pirs dikin pirs dikin. Reyb, reyb tişteke ye muxalata mantiqiye dababiye yani dababiye doman. Yani reybî ne tim reybe şek goman goman û fi'len Allah subhanahu ve teala dibêje. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم شهدائك ما نا شهداء وان ملحدة كسي باورمن كسي مسلمان شهداء وان Bane şuhedayê xwe bikin heger hûn rast gotin, heger hûn sadiq in. Ve xeber sadiq yusaddaq. Pêxember aleyhissalatu vesselam xeber sadiq e. Çi tenaqud tune. Kesî dorm dor wî, hevalid wî, hetanî kafirî wa dema digotin Sadiqul Emîn, rast got. Tayib. Kesî arîşê wî dikir? Na. Heta bana wan kir bêjin la ilahe illallah. Istekberu. Qed dîtin, qabul nedikirin. Ennehum kanu îzâ qîle lehum la ilahe illallah yestekbirûn. Wila bû. Fa em behsê ve tişte kir ji bo hûn zanibin îmanê me ro zêde be em bibînin hetanî yanî ehlul kelam hetanî felsefe heta yanî heqîqeten heta naka nikarin bigine çareser yanî helege û negiştine helege. û her tim didibînî li dor kesî bawermend dilivin, diherikin. Fî reyb in, çim reyb done, reyb done. Ne mirtah in. Fe spasiya Allah subhanahu ve teala bikin. Em Müslüman in û ser rey tewhîd in. Spasiya Allah bikin. Win ne li gomana dana û ne şubuhata dana û ne şehwata dana. Ha em rûniştina em behsê Allah subhanahu ve teala dikin. Em behsa Pêxember aleyhi salatu vesselam dikin. Belê. Em vegerin dersê xwe zan ez carna dûr dikevim ji ders maalesef. طيب الله المستعان. فمجن لا إله إلا الله أي دركني وهي أو ركن حفظ بكن نفي وإثبات نفي يعني تتش إله معبود هيا لفي دنيا تنفي دكي وتإثبات ج إله الله سبحانه وتعالى رتنا دكي طيب ما قلت دركنا وهي وحفت شروط وهنا العلم واليقين والقبول والانقياد فادري ما أقول والصدق والإخلاص والمحبة وفقك الله لما يحبه آمين. طيب شروط لا إله إلا الله حفتن. أولا دسبيكر نوا العلم. شيء يعني؟ العلم بمعناها المراد منها وما تنفيه وما تثبته. المنافي للجهل بذلك. يعني تقابل هون علمي تهبة فعلا تظني شيء إله تنش في الله سبحانه وتعالى. ف دبا إثبات ج الله ربك ونفي خنجي الله ربك هر معبودة خنجي الله سبحانه وتعالى. تنفي بكي. إلا من شهد بالحق وهم يعلمون. أي شهد أو أي شهد بأن لا إله إلا الله وهم يعلمون بقلوبهم ما شهدت به ألسنتهم أو ألسنتهم. فلو نطق بها وهو لا يعلم معناها لم تنفعه لأنه لم يعتقد ما تدل عليه. يعني يكبج لا إله إلا الله محمد رسول الله معناه نزانه باور بي ناكه دبا مسلمان نابا مسلمان. ام دیسا باگر نکو داره اجباری نینه لدين اسلام دا نابه چما إلا من شهد بالحق وهم يعلمون. حق أي لا إله إلا الله وهم يعلمون. أي تشي أنا أبجمع لا إله إلا الله بزماني بس دل و اف پنج پیچو و دیتیا اف پنج پیچو چاوی من و چاوی اف پنج پیچو دبینه باوری من به الله سبحانه و تعالی پیغمبری الله چاوی من قوتره و پرتره و بهیستره نفس 0.0 قوماني من هيا بالله ابدا. حق الدنيا بدنا من وبيجنا من بقولنا نكرم دلي من آتي قريدايا أفا عقيدة آتي عقيدة تشتي ولا قريدان بدل. وكي عقد نكاح عقد زواج أي تشتغل نيوان ده هي آتي قريدايا فأفا عقيدة جوا قلتنا آتي طيب. ف تشتي بزمان دبيجي دبا بدلشي باور بكي ودبا بجواني خا بكي. Ez dibêjim la ilahe illallah. Dilê min bawer dike û Allahu Ekber ez nivêj dikim. Ha, îden îman jî vedere min derxistê ji we re tiştek. Çimkî ehl-i sünne vel cema'a îman li cawana qewlun bil lisan ha qewlun bil lisan ve tasdîqun bil qelb ve amelun bil cewarih. Gotin bi ziman, bawerî bi dil û kirin bi laş. Laş yanî can. Nabêje wala la ilahe illallah. Erê bes îmanê min dilî min de ye. Na na ê nîfaqê de ku dere ye? Pozîte de ye yanî? He? Eger meselen wilo ye. Hey subhanallah ev çi ye? Heneka min dikiye heneka xwe dikiye. Îman erê şerta ji dil de be û eydan û çi bi ziman dibe bêjî û bi laş bikî. Mesela yek jê wala ez bawermend im. Rêxa kor dike. Mesela rêxa her tim kor dike û tim cilî ne baş xwe dike mesela. Yan gihara xwe kiriye. Yan porî xwe wekî porî keçika kiriye mesela. Mesela dere mumkin dere dîsko. Erê na nebe teşeddud. İman dil de. Na wala. Te ava ava te iman şî nehişt. Kaniye iman. Heger fi'len imanî te hebûwa ve cewarihî te ve xiya bikira ve dervayî te ve xiya bikira. Heger fi'len te hez bikira ev re te pê vê re biçûya. Te ji vê re dernediketî. Û nediketî. İnsan dûrî Allah dere dikeve. Fe îman jî dibe were xiyankirin. Keçek bêje ez insanekî bawermend im. Tu dibînî cilî we kesiyê ariye. Ez nabêjim tu kafirî xem nexin ha. Negirin li min. Na. Bes neqs fil îman heye. Kêmbûn îman de heye. Ne her gotinek bê îman yanî tu kafirî. Na. Bê îman ey îman kêm heye. Ceme ceme kufrî biçûk heye û kufrî mezin heye. Wa fam kir. Fa yani hula mesela kufr duna kufr ey îman kêm e. طيب فدبا شرطة وشرطات بيجي لا إله إلا الله بزمان وبدل ورا قريدا. Na mesela yek îcbarî bibe îslam dibe? Na nabe. Nabe. Dilê te bawer nekiriye. Yek îcbarî kufir bêje. Dibe kafir? Na. Nabe. Wekî Emar bin Yasir. Gotin ki xebera ji pêxember re bêje, sixêfa ji pêxember re bêje, yan tu wî wî bikujne. Got. Çû cem pêxember aleyhissalatu vesselam gotî wila wila te'da min kirin û îcbarî hîçin ez gotinî kufir bêjim. Ê pêxember got heger vegerom vegere dîsa bêje. Îcbar bû, mecbûr bû, mecbûr bû. Îzin vedere merî îcbarî gotinî kufir bêje na kufre û merî îcbarî gotinî îslam bêje ey bibe misliman nabe misliman. Îslam istislam istislam dil dilê te bisteslime ji Allah re û gotinî îman ji eman aramî hatiye. Eger ne wila be tu ne îmandar û tu ne misliman î. Qaîde têkin serê xwe. Teyib eva el ilm ey tu zanî çi îlah nîne ji peyvî Allah subhanehu ve teala. Çi mebûd tune ji xincî Allah subhanehu ve teala. Tiştek ne musteheqa û ne hêjaya îbadet were kirin ji peyvî Allah subhanehu ve teala. Eva yek. طيب معنى شهادة أن لا إله إلا الله الاعتقاد والإقرار أنه لا يستحق العبادة إلا الله هذا ما قلت يعني معناتي لا إله إلا الله أي باور بكي دلي خدا وإقرار بكي تشتغل عبادات كرنش بيبي الله سبحانه وتعالى والتزام ذلك والعمل به وذارع بالتزمي وبكرنشي بكي فلا إله نفي لاستحقاق من سوى الله للعبادة كائنا من كان إلا الله إثباتا لاستحقاق الله لاستحقاق الله وحده بالعبادة. سبحان الله بالي قوة من شو بذكر شو فدبجا انه اثباتي عفوا نفي هر تشتي ولا عبادات كرن بكي. شبيبي الله سبحانه وتعالى چ عبادت کرن هر کی به بلا ببه. ولا دینی بابک ولا ولا بو چی به بلا ببه. ایشی من بوان نینه و استبرئا. Ji dînî bav û kala dikim heger ne Misliman bin. Naxwazim we dîne. Naxwazim îbadetî du Xuda û pênc Xuda bikim. Ez dixwazim îbadetî îlaheke heq bikim. Îlaheke e îlahê wan hemî xuluqandî. E Îsa xuluqandî û e e e Uzeyr xuluqandî û e Sultan Yezîd xuluqandî û e Udey bin Musafir xuluqandî û e çi îlah naka xelk îbadetî wan dike Xuda wan xuluqand ê ji beşer yanî. Ê beşer. Ana xelk îbadetî çîla dikin. Ke ke çil xuluqand Xuda. Hana xelk îbadetî mişka dikin. Ke miş xuluqand Xuda. Allah müstehan. Tayyip. Her kî be bire bibe. Elmuhim Allah tene hêjayê em îbadetî wî bikin. Tayyip. العلم نعم العلم تفسير كر نوكا مهرن ل يقين العلم واليقين والقبول علم يقين قبول يقين أن يكون قائلها مستيقنا بما تدل عليه يقين بيجومان û ne 0.0 goman dilî te de hebe ev îlah heq e. Eger hebe goman tu bi rastî tu ne Müslümanî tu ne bawermendî. İlim heye te nas kir eva îlaha yeqîn pê girê da û qebûl bike. Gumanî min nîne ebeden ev îlaha heq e. Allah Azze ve Celle behsê Allah Subhanahu Teala dike. Ma bi kurmancî cin Xuda yanî te Xudî dike yanî Er-Rabb bi zimanî Erebî Lord English. المهم طيب فإن كان شاكا بما تدل عليه لم تنفعه Eger guman te hebe nefê te nake. Nefê te nake. قال تعالى إنما المؤمنون الذين آمنوا بالله كسي باور من إيب الله باور دكن ورسولي ثم لم يرتابوا وجاهدوا إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا الريب جومانته الريب جومانيته فقاوة جومانيته دهابة أفانا باورمنده كسي باورمند الله باور دكن وبيخمبري الله سبحانه وتعالى فإن كان مرتابا كان منافقا. كسي جوماني هي أفا منافقة. منافق جيوان جهنم ده. بشر المنافقين والكافرين بأن لهم عذابا أليما. بشر المنافقين بأن لهم عذابا أليما. إن الله جامع المنافقين والكافرين في نار جهنم جميعا. أصلا عذاب منافقة جا عذاب كافرة برترة رجع قامته. شما چمكي حنكا بخدكن حنكا بخلكاتكن وبالله دكن ونش بشي خلكاتكن باور مندن والسلام عليكم والحمد لله وما شاء الله اللهم بارك. وتدبيني من نفاق بنفاق بنفاق. شو قصناك هنا؟ هنا جوانا شيخ كرني سيدايا وملايا أو كمي سبي مزن كرني سرسري خيا. هيا ياك هيا ياك ناكا هيا. ناوي ناخذ بيجم جبو فيديو من ننجس أو خرانا بناوي دا. المهم بس إيه زيرك وظن بس بحثك هذا كمان. طبعا إيه ده حضر بس الشاشة جيان ديك وظن فيها. طيب وقال النبي صلى الله عليه وسلم من لقيت وراء هذا الحائط يشهد أن لا إله إلا الله مستيقنا قلبه فبشره بالجنة. Peygamber Aleyhisselatü Vesselam dice که از ببینم پشتی و دیواره شهادتی لا إله إلا الله يقينا مستيقنا ها نه شاكا نه في ريب لا لا بێگومانی. بشکە مزگینی ژێرە بینن. Dere cennet e yan dere bahişt. Bahişt yani cennet bi zimanê Kurdî. فمن لم يستيقن بها قلبه لم يستحق دخول الجنة. Kî dilê xwe yeqîn bi la ilahe illallah nîne ne hêjayî cennete ye, ne hêjayî behişte. El-Qabûl nam ilm me nas kir, yeqînî me me bi ilm girêda, qebûlkirin ji her dik tiştê me gotî re. Qebûl bikî tu îbadetê Allah subhanahu wa ta'ala tene bikî lima iqtadahu hadhihi al-kelime min ibadet Allah wahdah. Ev gotî me gotî Allah tene subhanahu wa ta'ala hêjayî îbadetê wî bikin. Ve terku îbadetu ma siwahu femen qalaha ve lem yeqbel zalike ve lem yeltezim bih كان من الذين قال فيهم إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون ويقولون أأننا لتارك آلهتنا لشاعر مجنون. طبعا قلتني كافر أو لبو قابل جوانات قلتن بيجن لا إله إلا الله. خدديت نا أم خدای خبر نادن أم ديني بابو كالا برنادن. چقدر ناکا هنه گوه دريجن بابو کالی من زردشت بو ام تخواستن ببن وگرن زردشت. مخكيم تظن كيه زردشت؟ ها؟ تظن چیه بحث چتك ها؟ تظني شو اش پیغمبر علمي خدزية شو فلسطين علم پیغمبر دزي وفقرية بيك فارس بو جو أورمي بو. نظنينا يتنا نذكر. المهم وترك عبادة ما سواها فمن قالها ولم يقبل ذلك ولم يلتزم به. هاش خابن ها. شرط إيمان قبول كرن. جا كي بيجا فعلا كي بيجا وقبول ذا قلتنا نكا ونلتزم ونفسر وراء بمنا نفعت النوكة. شركة لا إله إلا الله. ممكن بيجي تشاوا يعني ممكن تجمر الشرح بكي. تبيجي لا إله إلا الله. باشا. وتعبدتي خنجي الله ذكي. نمونة. يا علي مدد. صرف العبادة يا نصرفه صرف العبادة لغير الله. يا مشركة. لا إله إلا الله شنو نفعت بك؟ جان جماعتي خزناوي. جماعتي خزناوي شاوشت بجن. يا مطاع يا جيلاني. تشمرن هيا بانا واندكن. نفعت ناكه. لا إله إلا الله نفعت ناكه. تتشاوت تنفي وإثبات وديسة تنفي دكي. تنفي دكي وإثبات ونفي دكي. نفي لا إله إلا الله رات دكية. إلا الله رات نفي دكية. تصرفون عبادة خنجي الله را. أفان ناقضة. أفان نواقض لا إله إلا الله. أفاج نواقض لا إله إلا الله. طيب. طبعا نواقض بيشتغلوا إن شاء الله دوار البحث بكم. فدبت قبول بكي فوقتنا حطوا انت بيبي كسيك باور من. چونکه مشرک قبول نکر. يقول كخدي خاب بيننا. قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. أبا قلتني وامبو. أبا قلتني وامبو. آية تقديم قلت وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا. آية هي ما وجدنا عليه آباءنا. Na qebûl nedikirin tiştî Allah subhanahu wa teala dest xistî. Pîlîn û bav û kala min kerine. Ha kalgî me wila bû û bi kalgî me wila bû. طيب اگر ولا يعني هو عرب مثلا عرب بري اسلام عبادتي عزة ذكرن اللات والعزة هذا عبادتي كفر بكر مثلا ها Kurd berî îslam gelek ji wana mîthraî û mecûsî bûn. Em hem vegerin îbadetê du xwedaya bikin. Ji bo wela bapîrî min wila bûn. Kevintirî tişta negere. Ha? Kevintirî tişt negere. Nêhtirî tişt negere. Rasttirî tişt bigere. Ji bona xwe ne ji bona min, ji bona xwe tu. Tu xwe xelas kir ji xwe me te. Tu xwe xelas ke tu. Pirsê xwe bike tu. Xefleta te nemîne. Kes alî kariyê te nake. Ê tu li vê dinyayê tu tenê xwe dimînî li kes ser nabêje selam aleykum tu çawa yî tu baş î. Çawa hîn tu piştî bimrî. Wellahî feqîr baş bû. Ê baş bû heliye te re baş bû ji bûna xwe yan ji bûna te te baş bû. Emalê te baş e? Dibe dibe pirskî. Nebîne nebîne wala. Ê wala bavî min nivêje nake nime nake. Dayikî min nivêje nake. Birayê min nime nake. Nehêlin ez nivêj bikim. Wala dayikî min ne muhecebe. Wala dayikî min hez nake ez nîqab xwe bikim. Yalla hên bêje hên hên uzra derxînin uzra derxînin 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 yalla. Hên uzr ji xwe re çêke. Hên bilin şeytan pişiyê çavê te şîrîn bike li vê dinyayê. Subhane Rabbî. Dibe xwe bigorînî. Dibe wilo nemînî. Nabe wilo bimînî. Dibe heqen gotinî ya pê gotinî la ilahe illallah teherrî. Naskirin, yeqîn, qebûlkirin. Ez nabêjim şerê wan bike. Ez ji me pêre ya Allah re û bana re baş be û rind be û dil nerm be. طيب فهو قبوله وهذا كحال عباد القبور والله أنا نظام بحث ولا ذكر من هناك وهذا كحال عباد القبور اليوم سبحان الله بري ولا ما بحث غزناوية ذكر أو حال بيجن لا إله إلا الله وضب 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 عبد القادر بالحضرة لابس لك جبة خضراء سيدي يا عبد القادر المشكلة مش هي كسخك رياضة مشكلة إيه والله العظيم. الله المستعان. سبحان ربي رب العزة عما يصفون. سبحانه. يعني نصارى قلت خدا كل خايا نظام صوفي شي خدا وهدايات بك والله. مش بجن خدا افشي صالح دكار ما بيجنا خدا. لا إله إلا الله. طيب. فأنهم يقولون لا إله إلا الله ولا يتركون عبادة القبور. بيجن لا إله إلا الله وعبادتي قبرونك برنادن. فعلا تبني نا أم سجود جوانارا ناكنا. تشتكي تشتكي يا. جنب قبر تشتكي بس أفخام فام بكم. ادعاء جردك بك يا أخي. خداش ترى به بيجا خدا رحمة الله داخنا بيجا. أي مشكلة نينا. بس تشتكي جنب قبر. ها؟ فعلا دكاربو آل كارية خبكة. فعلا دكاربو آل كارية خبكة. تنتشو جنب تربي وتجو دعاء نتخص حاجة فعلا دكاربوها فعلا دكاربو آل كارية خبكة. تتشتكي جنب تربي ودعاء جود خذي ودعاء جردكية بحاجتي دعاء تيا. صالح بيجي صالح بو. لو پیغمبر کس وقت پیغمبر عليه الصلاة والسلام تنا. إجمالا وقت أم هرن جوي أم جو دعاء بخازن. سبحان الله العظيم. هاجر كسك هبو فعلا. Caiz e em ji wî dua bixwazin wa pêxember bûye aleyhi salatu vesselam. Bes tune Quran wala nagtiye. إذا أشتغل وقت قرية فلا يكونون قابلين لمعنى لا إله إلا الله. فعلا ما خلاص تم معناه يقولني لا إله إلا الله تناني عبادتك قبل قدك إياها. ناني تا. صلابة بك. طيب أبا ما كر ما هرسك ما العلم واليقين والقبول. والانقياد فادري ما أقول. والانقياد ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى. عروة الوثقى لا إله إلا الله. ومعناتي معناي ومن يسلم وجهه أي تسليم الله سبحانه وتعالى خبك وانقياد الذارة خبقره. برأي لا إله إلا الله خبقره. علم ناسكرن. ها يقين بشتي تا ناسكري. باشا. والقبول أنا جمت أبويا علم ويقين وقبول كرن. تبشتي أفهر سيغاني چارما والانقياد خبي جريدي خبي بجري الذاريا أي شريعة الله سبحانه وتعالى اشترى داخستي نا راي فلان وعلان. نا وما يسلم وجهه إلى الله. أي تسليم خبكش الله سبحانه وتعالى تسليم زمان ودل ورا. والله خشة أقسم بالله العظيم عقيدة أهل السنة والجماعة هنقفة هنقف كله عسل صافي. هنقفة جباكا نا هنقفي في خلق كري في سوبر ماركت نيفا نيف. نا. هنقفة أصلية. طيب. طبعا وعروة الوثقى أيضا لا إكراه في الدين. قد تبين الرشد من الغي. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها. أفشايا أي إجباري دين مدنينا. بشتي رأي پیغمبر عليه الصلاة والسلام وقتی خیان کرن و رأي أبو جهل وقتی خیان کرن. كيف طاغوت كيف طاغوت بكفر أي إنكار بك طاغوت تشتغل زيادتري سينوري خبو زيادتري حدي خبو. أفنا خطاغوتا ياك جوانا شيء يعني كيف حكم الله سبحانه وتعالى نكا. وساحر شي طاغوتا. ساحر. هاش خابر على فكرة هذا درجة كيف سكنة. مع الأسف شو خلق هنا درن لجم ساحرة. والله درقيسي من قبل نوكي الشيخ جمر بنفسنا أقسم بالله العظيم. هركسك صارت بجاء نافي دايكي تتشيا ومواليدي تتشيا وين صارت تشتغل بنفسنا باوردكم كردي بجن نيفش. باوردكم نيفش. ولا نيفش. يعني حجاب. ولا تشتغل ولا دكن اثيتا والله واكي قرفيتا قدر كتابة خوشة. المهم هل كسك صار ولا بنفسنا ظنب السحر صار كر. سحر صار كر. سحر. والسحر كفرة. وكسي تعامل بك كافرة. فتقابل دري جنب ساحرة جا تتكفري. نعم تتكفري. ساحر هر كافرة. تتذكي جوي. پیغمبر عليه الصلاة والسلام قلت من أتى عرافا فسأله وصدق فقد كفر بما أنزل على محمد صلى الله عليه وسلم. تتشكي جمع عرافة وكهانة وساحر. تقابل دري جوي وتباوردكي تشي أود بجاي تشي تكفري. فاش خابة. طيب. الشرط بينجا الصدق. يا سلام على هذا الكلام. الصدق. والصدق هو أن يقول هذه الكلمة مصدقا بها قلبه. تفاقتنا أما قلتي تدبيجي وبدلي خا تباوردكي راسته. سد لسد. راسته. فأن قائلها باللسان. Fe in qaleha heger got bi zimanî xwe û bawer nekir bi dilî xwe munafiqeke derewçîn derket. Munafiqe. Wekî Suretul Baqara jî behsa wan kir. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. Em warane. Eger me rî bawermend didîtin, em bawermend in û nivêj dikirin wana re Quran dixwînin bes kesê di hevalê xwe munafiq wekî xwe didîtin diqulibîn wekî wana digot na em warane em heneka wana dikine. Bes henek kes nikare ser xwe de bike. Nikare kes heneka ser xwe de bike. طيب ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم. هذا منافق هذا. هنش خلكه دبجن ام باور دكن بالله. ام باور دكن روجي آخر وقيامته. بس هو نا إيمان دارن. نا باور مندن. فيل دكن فيل دكن يعني مخادعة دكن على أساسها. بس نافع فيل جمع الله نافع مخادعة كسنك مخادعي الله سبحانه وتعالى بك. إيش الشا؟ الإخلاص. وكي الله سبحانه وتعالى بجا وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. نورا. أفا؟ تمام إخلاصه. وهو تصفية العمل من جميع شوائب الشرك بأن لا يقصد بقوله طمعا من مطامع الدنيا ولا رياء ولا سمعة. جاء دلي خباك بكي جحمي خرابي وفاحشي وعلامة الشرك. بلا نقضت نقضت قابا قلت انت بيجي لا اله الا الله يعني سبحان الله والحمد لله يوم قابا تنفيجكي ها؟ قابا حجاب خاكي نجم خلق بيجي ما شاء الله كتشي وقال ملتزمة. نا يوم ما شاء الله كري وقال لك ملتزمة. نا. نا. تقولني خلق دقرية أبو رياء براستي. أبو رياء. هجر معتقد ده أبو رياء مزنة. أبو شرك مزنة. هجر عملي ده أبو شرك بتشوكة. أما اعتقادي كفرة. جحمي الشرك دور كذا ونقض بطمحي ين دخالية هبة تشتق دخالية دنياها. يعني يكا ريخة بدهيلة دارا نفيش دك جبونة چه؟ جبونة كتشي فلان دخالة وفلان قال كي ملتزمة. فأتشتك ومنافقة ريخة دهيلة ودارا جامي ومزقف ها؟ بس جبو چه؟ بس جبونة كتشي فلان بيبقى يان حنكة بويا كتشكا فقيرة بك. على أساس إيمان دارة ملتزمة مع الأسف ولا هنا. يان كتشي ولا دكن. حجاب خادك وما شاء الله تبارك الله. بس جبو فلان فلان كس يعني ببه بزوجة فلان كس. نجبنا الله ذكنا. أبا نفاقة أبا نفاقة. تبقى إنسان مخلص به جبونا الله سبحانه وتعالى. بقوتنا بكرنا. يعني إنسان قال كواش خاب والله چمك رياء. الرياء يعني تبشيها خلكا بكي نشاني خلكا بكي نجبنا الله به. والله أعمال الرياء وكي تور. تور غين چيا أظن تور ون بلهجتي خون شد بيجن. تور يعني علاقة يعني ضا وكذا مثلا. أبا تورا. باشا. أبا تورا. تورا أبا. تور. أعمال توكي تورا جا. وقل لي بويا. أبا. Û av cê derdikeve. Yani bê nefeye. Ti je neke. Gava ti riya bikî. İbn Qayyim rahmetullah aleyh dibêje İza lem tuhlis fela tet'ab. Allahu Ekber. Eger tu ne muxlis bî xe newestîne. Û dîsa gotinek İbn Qayyim rahmetullah aleyh heye dibêje kesî ne muxlis kirinî wî wekî kirinî avege dikin gorege. Li sahra de dimeşe. Ew gora çi ye mane mane gotinî wî? Mane gotinî wî İbn Qayyim rahmetullah aleyh. Tu gava ne muxlis bî ave têke gore av namîne û gore çi dike? Remil radike. Yani tu li ser xwe giran dikî. Aslan riye dibe dijî te nabe li ser te, te. Dibe dijî te. Fe dibe dilî te pak be ji ji riya ji bûna Allah be muxlis be bes pak be ji her tiştî. Û zimanê te jî pak be. Ne nîşanî xelkê bikim. Gav heta Quran insan her Quran dixwînin. Haş xwe hebe, dengê te xweş e. Haş xwe hebe nîşanî xelkê neke. Ji bo nebe riya. Fe pirs ke ji Allah subhanahu wa ta'ala el-ikhlas. Emelekî pak ji bo Allah azze ve celle ji te qebûl bike. Çimkî Xwedê qebûl nake tene emelî pak. İnna Allah tayyib la yaqbalu illa tayyiban. Bawer. Xwedê pak e. Tiştî pak tene qebûl dike. Û na ji bo nav û deng. Mumkin tu hezikî bibî qari bixwînî Quran. Na nav û dengî te berz be û bilind be maşallah filan gelkî meşhûr e. Yan tu tu hedîsekê xwe daxînî ser li ser va sosyal medya. Wala ji bo tu bibî meşhûr ana. Eva emal te ne ji bo Allah. Na ne xalsa. Ha ji dilî xwe hebe. Bila xera nebe. Sufyan Thewrî rehmetullahi aleyh dibêje zehemtirî tişt, çetintirî tişt li ser min niyetî min e. Li her carekê ser min diqlibe. Taban niyet diqlibe, her tim diqlibe. Aslan qelb ji teqellubatî ye. Dil çi ye dil? Dil bi erebî qelb e. Qelb diqlibe. Dil ewla. Dilive. Dilive. Dil dilive. Qırkem eşk bu berwe. نسأل الله الإخلاص رزق إن شاء الله إخلاص طيب فحديث بيخمبر عليه الصلاة والسلام دبيجا فإن الله حرم على النار من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله Allah subhanahu wa ta'ala haram kiriye agir kesî bêje la ilahe illallah ibtigaen wechullah azze ve celle merdatullahi celle fi ula mecbûna Allah be subhanahu wa ta'ala xeweccahan de Allah azze ve celle ne ji bo xelkê be na ji bona Allah be û ne şirk be na wallah şîa dibêjin la ilahe illallah ê şîa dibêjin la ilahe illallah û dibêjin ê dibêjin Elî jî Xuda ye nebû eva naqid min nawaqid el-İslam e nawaqid el-İslam e Mefhum kir? Aslan şîa muşrik in. Şîa aslan çênabe yek goştî wan jî bixwe. Ne goştî wan yani goştî qurbanî ya ya ew şerjê dikin. طيب أو حديثة لجنب بخاري ومسلم هي على فكرة رحمة الله عليهم إي حفتا المحبة وفقك الله لما يحبه وفقك الله لما أحبه المحبة المحبة بارك الله فيكم هذه الكلمة ولما تدل عليه لهذه الكلمة ولما تدل عليه ولأهلها العاملين والعاملين بمقتضاها. Ev gotina û tiştî delîlî ser wê hatî yani tiştî ji me re were xiyankirin ya hatî xiyankirin û ji xelkî wana re îve kirine dikinî el mehebbe. قال تعالى ومن الناس من. يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. أنا شخلك أنا شخلك خلك حزكن وكي الله. ند شيء ند يعني وك. والله عز وجل بجا فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. ند نكن إن شاء الله رب. نكن تشتاق حز نكن وكي الله. تشتاق نكن لبيشية الله سبحانه وتعالى. نقوتنك با نحس كرنك با نكسك با نفلون ونعلون نشرعت ونحكمك وندستورك ونقانونك نصاروكك ونزعيمك. تشتك بها تري الله لسر دلتك قرقة تنبه. وشيرين تري حسكرني الله سبحانه وتعالى كسك تنبه. دبا شيرين تري حسكرن بس يا الله به. برتري حسكرن بس يا الله به. بلنتري وبلستري حسكرن بس جبونا الله سبحانه وتعالى به. نجخل كابة وكي يعني قصدي من جخل كحزبك وكي الله سبحانه وتعالى. أبانا به. والذين آمنوا أشد حبا لله. كسي باورمن برتر بهيستر بقوتر جاء الله سبحانه وتعالى حزدكن وحزدكن خالقي خا ببينن وصبر دكن جبونا خالقي خا. جد تمامي حسكرنا يا أبا. جد تمامي حسكرنا لا إله إلا الله. فأهل لا إله إلا الله يحبون الله حبا خالصا. خلق لا إله إلا الله جاء الله حزكن حسكرنا باك خالص. بيجومان بيشك قبول دكن ورازينا. فكر. وأهل الشرك يحبونه ويحبون معه غيره. سبحان الله العظيم. تدبيني لو كاسي بانا مرنا دكن صدقا والله يا أخوة والله خوشك إبراهيم. تدبيني كاسي بانا مرنا دكن بان دكن يا فلان ويا الله. نكر بانا الله تانا بكنا. نكر. سبحان ربي. يا هو شو شبنا بآيته واتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون. تدبيني بنا واتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم. مسيح ابن مريم عليه السلام جم مسيحية جم نصرانية بوي ندج الله رب بالعكس بيجن خدايا شي. أو يك جارة وفريانا خلاص. هو عبادتي المسيح دكن. محن المسيح كتاب وأنا كسجة يعني يهودي وديانة يهودي جوانا. المهم بحث المسيحية نوك نوك بس تبيني غلو كتنا مسيح عليه السلام. أو شيء أو جماعتي حبيدبي أو جماعتي دفو زرنا إي مزقفته وجاميدا درقصن وبانا مرنا دكن فعلا غلو أنا. غلو كتنا صالحية دا. أي والله. فبان دكن يا الله وبان دكن يا جيلاني. بان دكن يا رفاعي بان دكن يا الله. ممكن بان يا الله ممكن يعني دبيجي نجبو دروا ماكم سروان بس غير سجل جارة بجن يا الله بس يا حمي فلان وعلان. المهم وهذا ينافي مقتضى لا إله إلا الله. أفا قلت لا إله إلا الله دشكيني أفا. نعم نفعت بك خلاص نعم نفعت بك نعم نفعت بك. شرك ظلمة ظلمة ظلم والله العظيم ظلمي مزنا لسر إنسان الشرك أو كسي الشرك دكا. سبحان ربي رب العزة عما يصفون. Teyib. Ewa muxtasar teqrîben behsa la ilahe illallah kir. Muhim e û giring e. Dibe insan fêr be va mesela. Baş e. طبعا يعني peygamber aleyhissalatu vesselam çiqas bane mamê xwe kir, apê xwe yani. Bêj ki bêje la ilahe illallah ya am qul la ilahe illallah kelimetun uhaccu leke biha indallah. Bêje la ilahe illallah ve gotine weştar bibe hiccete rojê qamete erê ez piştî te bigirme. Bes negot. Negot. Qebûl nekir bêje. Fegelek cara yanî hez dikin her kesek hez dike bav yan dayikî wî yan xwişkî wî yan birayî wî hîdayet bibe bes ne bi destê te ye wellahî. Tê tiştê dikarî dawetê dikarî bikî ava ji te derdikeve. Tiştê tu dikarî dîn fêr bî pêşkevî li dînî Allah subhanahu wa teala da ne xwe pêşxîne. Cehl li ser xwe rake. Fêr be piştî wê dikarî nîqaş bikî. Bes ji te hatî xwestine ya eyyuhellezîne amenu qû enfusekum. Ha çi yanî? Yanî kesî bawermend muhafazatî xwe bikin win destpêkirin ti. Erê ti ti ê min temaşe dikî. Ti destpêkirina tişt li cem te dest pê dike. Xwe biparizîne, xwe dûr û agir xîne, fêr be, guh xelkê nede, nede wan yanî, nebîse ji wan, tu DAIŞî û tu nizam çî, guh nede wan. Felyemûtû biğeyzihim. Ew dixwazin tu biseknî tu pêreyî wan herî. Ya axî heger ez pêreyî Allah neçim ez ke pêreyî ke herime. Bêjin bêjin ya cemaet. Men ettebi'u. Ha? Destpêkirina helqa min ji we re behsa sefsatiya kir. Felsefî çawa ketnî 1500 kurî ye. Wallahî tine. Wallahî tine reyek heqî xîncî İslam. Tune wellahî. Tu îbadetî îlaheke berdî tu karî îbadetî serokeke bikî. Îbadetî seroke bihêlî tu karî îbadetî Îse û Mûse û Uzeyr û nizam keke bikî. Îbadetî seya bikî, îbadetî dudiya bikî. Nîne. Û yan tu îbadetî yeke û şirk wana re bikî, bûyî re bikî. Yani wan ke bikî şerîkî Allah ya. Subhanallah azim. Fa elhamdülillah lezî hedana. هو ما كنا لنهتدي لولا إن هدانا الله أن هدانا الله فالحمد لله سپاسی الله ام دکن حتى بعد ام بسكنن سپاسی وادكم وبارك الله فيكم وجزاكم الله خيرا وأحسن الله إليكم وفقهكم الله بلتكم إن شاء الله سبحانه وتعالى من هو فير بك وما بفق هنا لديني خدا اللهم آمين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.